نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص، إلى آخره. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، وعلى آلك وأصحابك يا سيدي يا سيدي يا سيدي يا محمد رسول الله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم. گویم ز کمال تو چه غوث ثقلینا، محبوب خدا، ابن حسن، آل حسینا۔ سر در قدمت جمله نهادند بگفتند، تالله لقد آثرک الله علینا۔ ما عاجز و حیران بماندیم بگرداب، لا مخلص إلا بک بالله لدینا۔ ما تشنه چون ماهی همه در دشت فتادیم، ای ابر کرم، ای ابر کرم، بار تو بشتاب الینا۔ حمد و صلوٰۃ توں بعد سامعین و حاضرین، میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی پروقار بارونق محفل شریف ہے۔ اللہ کریم اپݨی بارگاہ دے اندر اس بزم کوں قبول و منظور فرماوے۔ جنہاں دوستاں نے، بھائیاں نے اہتمام کیتے، اپݨے رزق حلال دے وچوں اللہ کریم انہاں دی اس کوشش کاوش کوں اپݨی بارگاہ الوہیت دے اندر قبول فرما کے ایں ذکر خیر کوں، ایں محفل کوں ساݙے واسطے ذریعہ نجات بݨاوے۔ بھائی احسن صاحب جیڑھا مضمون ذمے لئے، حضرت سیدنا یوسف علیہ الصلوٰۃ والسلام دا قصہ مبارک، او اتنا طویل مضمون ہے کہ جیڑھے احباب میں کنے جمعہ پڑھدن، او ڄاݨدن جو پچھلے سال کنے اساں شروع کیتے سے، حالی تک پورا نہیں تھیا۔ ہر جمعے دے اتے ربیع الاول شریف دا جمعہ، چونکہ میلاد شریف دا مہینہ آہی، ایں وجہ توں اساں اوکوں تھوڑا جیہا روک ݙتے سے۔ حضرت سیدنا یوسف علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام دا قصہ خود رب ذوالجلال نے قرآن مجید فرقان حمید دے اندر سورۃ یوسف شریف دے اندر بیان کیتے۔ اور اللہ رب العزت ارشاد فرمائے، نحن نقص علیک احسن القصص۔ جیڑھا قصہ اساں بیان کریسوں، او سارے قصیاں کنے سوہݨا قصہ ہوسی۔ اور او سچا قصہ ہوسی۔ اور ایندے کوئی شک نہیں جو قرآن پاک دا ہک ہک حرف سچا ہے، قرآن پاک دی ہک ہک لائن سچی ہے۔ اور اللہ رب العزت نے سورۃ یوسف جیڑھی کم و بیش ترائے پا دے اتے مشتمل ہے، مکے شریف دے کافر کٹھے تھی کے آئے نبی سئیں کنے۔ انہاں آ کے آکھا کہ اساں پڑھی ودے ہیں تورات، زبور، انجیل۔ تورات، زبور، انجیل دے اندر اساں پڑھی ودے ہیں، جیڑھا اللہ دا نبی ہوندے، او غیب دیاں خبراں ڄاݨدے۔ توجہ ہے میرے بھراواں دی؟ تہاݙا دل ہووے تاں میں ایں مضمون کوں شروع کرینا۔ اساں تورات، زبور، انجیل اچ پڑھی ودے ہیں کہ جیڑھا اللہ دا نبی ہوندے، او پچھلیاں ڳالھیں ساریاں ڄاݨدا ہوندے۔ اے جو آئے ٻیٹھن جیڑھے آہدن اساں اللہ دے نبی ہیں، جنہاں دا نام نامی اسم گرامی محمد صلی اللہ علیہ وسلم ہے، جس ناں دے بارے حضرت علامہ عبدالرحمن ابن جوزی سرکار رحمۃ اللہ تعالیٰ علیہ مولد العروس دے اندر لکھدن، فرمیندن، وفي الحديث الصحيح أن البيت الذي فيه اسم محمد وأحمد فإن الملائكة تزوره في كل يوم وليلة۔ فرمایا، جیڑھے گھر دیوار دے اُتے نام محمد یا احمد لکھا کھڑا ہووے، ݙینہہ وچ 70 مرتبہ فرشتے تلے لہہ کے اوں ناں پاک دی زیارت کریندن۔ تے جیڑھی جا دے اُتے، یعنی گھر دی چنڈ دے اُتے یا مسجد دی چنڈ دے اُتے نام محمد اگر کوئی لکھ دے، تاں اللہ دی رحمت والے فرشتے جو آسن، ولا بالاتفاق اوں جا دے اُتے اللہ دی رحمت ہی وس پوسی اور اللہ تے اللہ دے رسول ہی راضی تھی پوسن۔ اور ایویں جیڑھی جا دے اُتے نام محمد لکھا کھڑا ہووے، اتھاں تاں فرشتے زیارت واسطے آندن، تے جتھاں خود رسول اللہ دی ذات موجود ہووے، المواہب اللدنیہ بالمنح المحمدیہ، امام احمد بن محمد القسطلانی رحمۃ اللہ تعالیٰ علیہ فرمیندن، 70,000 ملائکہ فجر کوں گھن کے مغرب تک ہتھ ٻدھ کے گنبد خضرا کول درود و سلام پڑھدن، مغرب کوں او چلے ویندن، ول 70,000 ٻئے آندن، صبح طلوع فجر تک او ولا کھڑے رہندن، ہتھ ٻدھ کے صلاۃ و سلام پڑھدن، او فجر کوں چلے ویندن تے ول ٻئے آندن، او مغرب تک کھڑے رہندن۔ فرمیندن، ہک فرشتہ جیڑھا آ ڳئے، ول قیامت تک واسطے او فرشتے دی دوبارہ حاضری کائنا تھیسی، جو اللہ دی بارگاہ دے اندر فرشتیاں دی تعداد اتنی ہے جو روزانہ 70,000 فجر کوں آندن، 70,000 شام کوں آندن، تے ہر روز ہر شام کوں نویں فرشتے آندن اور نبی سئیں دی بارگاہ دے اندر صلاۃ و سلام دا نذرانہ پیش کریندن۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضرت سیدنا یوسف علیہ الصلوٰۃ والسلام دے بارے پچھݨ واسطے جیڑھے ویلے یہودیاں دی جماعت آئی، انہاں آ کے آکھا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تساں جو، مہربانی سئیں، پچھلیاں پراݨیاں ڳالھیں کریندے وے ساریاں، زیادہ طوالت وچ نہ ونڄو، ایہا کجھ عرصہ پہلے بنی اسرائیل دے نبی حضرت یوسف علیہ السلام دا جیڑھا واقعہ ہے، ایہو تاں ساکوں ݙساؤ چا کہ یوسف علیہ السلام دا واقعہ کیویں ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے تھوڑا جیہا توقف کیتے، یعنی اپݨی، اللہ اکبر، چہرہ انور کوں تھوڑا جیہا جھکائے نے۔ تے کافریں سوچے، ݙیکھو، اتنا اوکھا سوال کیتے سے، نبی کوں نہیں آندا۔ تے جیڑھے ویلے تھوڑا جیہا توقف، لیکن انہاں کوں اے پتہ نہیں جو محبوب دیاں ادائیں وی محبوب تر ہوندن۔ اے وی محبوب دی ہک ادا ہے کہ انہاں اپݨا چہرہ انور کوں جھکائے۔ نبی محبوب دی ہک اکھ ہووے نا، اکھ، ہی اکھ دیاں چار ادائیں ہن۔ تے ول سراپائے معجزات نبی۔ ہݨ ݙیکھو محبوب دی جیویں اکھ ہے، شاعر نے بڑی پیاری ڳالھ کیتی ہے، سمجھاوݨ دی انتہا کر ݙتی ہے۔ آہدے محبوب دی اکھ دیاں چار ادائیں، اوپر اٹھی تو دعا بن گئی، نیچے جھکی تو حیا بن گئی، ترچھی ہوئی تو ادا بن گئی، مجھ پر پڑی تو قضا بن گئی۔ توجہ ہے؟ محبوب دی ہک اکھ وچ اللہ نے چار ادائیں رکھن۔ تے جیڑھا سر تا بقدم معجزہ بݨ کے آیا ہووے، اس امام الانبیاء دے ادائیں دا اندازہ کون لا سڳدے؟ امام الانبیاء علیہ الصلوٰۃ والسلام تھوڑا جیہا اپݨا سر انور ایویں جھکائے، اللہ رب العزت نے جبرائیل علیہ السلام کوں بھیجے، یا رسول اللہ، اللہ دا کلام چا کے آیاں، رب دا قرآن چا کے آیاں۔ ترائے پا دی سورت مکمل اللہ نے ہکے ٹائم نازل کر کے فرمایا، محبوب، قرآن پڑھدے ونڄو تے انہاں کوں یوسف علیہ السلام دا قصہ سݨویندے ونڄو۔ پچھے قرآن دے اندر، قرآن مجید فرقان حمید دے اندر سورت یوسف دا نزول تھیا، جیڑھی 12ویں سورت، سورت یوسف شریف۔ اللہ اکبر۔ اتھاں کن مفسرین فرمیندن، اگر کوئی بندہ بے اولاد ہووے تے دھی پتر نہ ڄمدا پیا ہووے تے گھر والا تے گھر والی روزانہ فجر دی نماز توں بعد سورت یوسف شریف کوں اپݨا معمول بݨا گھنن، فجر کوں پڑھن تے شام کوں پڑھن، اللہ بے اولاد کوں سورت یوسف شریف دے پڑھݨ نال اولاد نرینہ عطا فرما چھوڑیسی۔ تے اگر کوئی بندہ مصیبت یا آزمائش دے اندر پھسا ہوئے تے مصیبتاں تے آزمائشاں کنے نکلدا نہیں پیا، او اللہ دے قرآن مجید فرقان حمید کوں کھول کے، قرآن شریف سارا سراپا شفا ہے۔ ہک ہک آیت دے اندر اگر میں ایں آکھاں تاں بجانب ہوساں جو قرآن پاک دی ہر آیت اسم اعظم ہے، ہر آیت اپݨا مقام جدا رکھدی ہے۔ لیکن سورۃ یوسف شریف فرمایا، اگر کوئی مصیبت ہے، پریشانی ہے، جیڑھا بندہ سورۃ یوسف شریف روزانہ پڑھے، گھر وچ وی برکتاں نازل تھی پوسن، سارے آفات و بلیات اللہ دور کر گھنسی، اپݨی رحمت دا حقدار بݨا کے بندے کوں اپݨی رحمت دی چھاں نازل فرما ݙیسی۔ ایندے فضائل و مناقب دے اندر نہ ٻیٹھے رہو۔ اللہ اکبر۔ جیڑھے ویلے سورۃ یوسف شریف نازل تھئی، یعقوب علیہ الصلوٰۃ والسلام دے ݙو شادیاں اور ݙوہیں آپ دے نکاح دے اندر بھیݨیاں۔ حضرت یوسف علیہ السلام دی اماں سئیݨ دا ناں بی بی راحیل شریف ہئی، اور انہاں دی جیڑھی وݙی بھیݨ ہئی، انہاں نال یعقوب علیہ السلام پہلے نکاح کیتا، جیندے وچوں 10 پتر ڄمے، اللہ نے 10 پتر ݙتے۔ ول بی بی راحیل پاک نال آپ نے نکاح کیتا، پہلے یوسف علیہ السلام ڄمے، ݙوجھے نمبر دے اُتے حضرت بنیامین سرکار ڄمے، جیڑھے یوسف علیہ السلام دے سکے بھرا ہن۔ باقی 10 بھرا او ٻئی اماں سئیݨ دے شکم وچوں ہن۔ اللہ اکبر۔ سمجھ آندی پئی؟ یوسف علیہ السلام دا قصہ سمجھݨ کیتے چند ڳالھیں ابتداءً سمجھݨا بڑا ضروری ہے۔ ول جیڑھے ویلے اے ݙو بھرا ڄم پئے، اماں سئیݨ دا وصال تھی ڳیا، تے او جیڑھی ماں ہئی، رشتے دے اندر ماسی تے ݙوجھی اماں ستیلی، یعقوب علیہ السلام دی دل مطمئن نہ تھیا۔ آپ نے اپݨا پتر یوسف علیہ السلام اپݨی بھیݨ دے حوالے کیتا۔ فرمایا، میݙا پتر چھوٹا ہے، میݙے پتر دی پرورش وی توں کر تے ایندی ݙیکھ بھال وی توں کر۔ اتھاں علماء فرمیندن، اللہ رب العزت نے یوسف علیہ السلام کوں جیڑھا حسن عطا کیتے، اگر حسن دے 10 حصے کرو، 10، ہک حصہ حسن اللہ نے پوری کائنات کوں ݙتے، تے نو حصے حسن اللہ نے یوسف نبی کوں عطا کیتے۔ بھئی، اللہ نے ہک حسن کائنات کوں ݙتے، تے اڄ کائنات ݙیکھو کتنی حسین ہے، اور کائنات دے اندر ایسے چہرے وی ہن جنہاں کوں بندہ ݙیکھے تاں دل آہدے ݙیہدا راہوے، جنہاں کوں ݙیکھے رب یاد آوے۔ اللہ اکبر۔ اذا رؤوا ذکر اللہ دا مصداق جیڑھے بندے ہوون، لیکن او ہک حسن پوری کائنات دے اندر ہے، تے نو حصے حسن یوسف علیہ السلام کول ہے۔ اے تاں یوسف علیہ السلام دا حسن ہے، کمال حسن یوسف پر فقط عاشق زلیخا تھی، خدا خود جس پہ عاشق ہے وہ صورت ہے محمد کی۔ سبحان اللہ، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ یوسف علیہ السلام کوں اللہ نے نو حصے حسن ݙتے، تے تہاݙے ساݙے لجپال نبی کوں اللہ سئیں جݙاں کائنات تے بھیڄے، 70,000 حجاب بپوشند۔ فرمایا، میݙے محبوب کوں 70,000 پردیاں دے وچ لکاؤ۔ مولا، وجہ کیا ہے؟ فرمایا، اگر ہک پردہ سرک پیا، کائنات دے اندر کوئی ایسا بندہ نہیں جیڑھا حسن مصطفیٰ دی تاب جھل سڳے۔ حسن مصطفیٰ کما حقہ سوا رب دے ٻیا کوئی نہیں ݙیکھ سڳدا، اور رب کوں سوائے مصطفیٰ دے کائنات وچ ٻیا کوئی نہیں ݙیکھ سڳدا۔ توجہ ہے میݙے بھراواں دی؟ حضرت یوسف علیہ السلام دی پھپھو، یعقوب علیہ السلام دی اماں سئیݨ، آپ دی پرورش کریندیاں رہ ڳیاں۔ تے جیڑھے ویلے آپ تھوڑے جیہے سیاݨے تھئے، یوسف، اور ترے نبی ایسے ہن جنہاں کوں اللہ نے بچپن وچ نبوت ݙتی۔ او ترے نبیاں دا خاصہ ہے۔ ہک حضرت یوسف علیہ السلام، انہاں کوں وی اللہ نے بچپن وچ نبوت ݙتی ہے۔ حضرت یحییٰ علیہ السلام، انہاں کوں وی بچپن وچ نبوت ملی ہے۔ اور حضرت عیسیٰ علیہ السلام، انہاں کوں وی اللہ نے بچپن وچ نبوت ݙتی ہے۔ توجہ ہے؟ ترے نبی جیڑھے بچپن وچ نبی ہن، یا یوسف علیہ السلام، یحییٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام۔ ول سوال پیدا تھیندے کہ اے تاں ٻال ہن تے نبی ہن، بچپن نبوت ملی ہے، تے ساݙے نبی کوں، اتھاں کجھ مولوی تڑک ویندن، آہدن ساݙے نبی کوں 40 سال بعد نبوت ملی ہے۔ عقل دا علاج کرو، حدیث مبارک ہے، نبی سئیں فرمائے، کنت نبیا وآدم بین الماء والطین، جݙاں آدم پاݨی تے مٹی دے درمیان ہن، میں رسول اللہ اوں ویلے وی اللہ دا نبی ہمی۔ جݙاں آدم علیہ السلام جسم تے روح دے درمیان ہن۔ میں اوں ویلے وی نبی ہمی۔ پتہ چلا جݙاں کائنات نہ بݨی ہئی، زہرا دے بابا اوں ویلے وی اللہ دے برحق نبی ہن۔ توجہ ہے؟ تاں جیڑھا اللہ اکبر کائنات دے بݨ کنے پہلے نبی ہوون، کیا او اماں دے پیٹے نبی نہیں؟ تاں پتہ چلا آپ آدم دی پیشانی وچ ہن تاں نبی، آپ اماں سئیݨ دے شکم وچ ہن تاں نبی، آپ دھرتی تے ڄمے تاں ول وی نبوت دا تاج پا کے ڄمے۔ اللہ اکبر۔ ترے نبی جنہاں کوں بچپن نبوت ملی۔ جیڑھے ویلے تھوڑے جیہے سیاݨے تھئے یوسف علیہ السلام، یعقوب علیہ السلام ٹر پئے جو یوسف علیہ السلام دی جدائی برداشت نہ کریندے ہن، روزانہ اپݨے پتر کوں ݙیکھݨ واسطے بھیݨ دے گھر ویندے ہن۔ جیڑھے ویلے آئن نا تے اپݨی بھیݨ کوں آ کے آکھنے، یوسف میکوں ݙے چا، میں گھنݨ آیاں۔ تے پھپھو، جیڑھی پھپھی ہئی، اللہ اکبر، دل ݙکھ پیا، بھئی یوسف کوں بھیڄاں، دل نی منیندا، اے جیہاں سوہݨا۔ بالآخر بار بار منتاں کریندی رہ ڳئی بھیݨ۔ یعقوب علیہ السلام آکھے، کوئی نہ، میں پتر توں بغیر نہیں رہ سڳدا، میݙا پتر ہݨ میکوں ہٹا ݙے۔ توجہ ہے میݙے بھراواں دی، میݙا پتر میکوں ہٹا ݙے۔ لیکن یعقوب علیہ السلام جیڑھے ویلے بار بار اے اصرار کیتا، بالآخر آپ دی پھپھو جان آکھا، چلو میں آخری تیاری یوسف دی کروینی ہاں۔ پھپھو نے یوسف علیہ السلام کوں دھوایا، اعلیٰ قسم دے اللہ اکبر کپڑے پوائے۔ کپڑے پواوݨ توں بعد کمر بند ٻدھا، کمر بند ٻدھ کے جیڑھے ویلے ٹرݨ پئی، پھپھو آکھا، آپ دی پھپھی جان یوسف علیہ السلام دی، کہ میݙا بھرا یعقوب، میݙے گھر وچ زیور کینی، او ہار کینی، جیڑھا ہار میکوں میݙی اماں سئیݨ ݙاج وچ ݙتا ہئی۔ میکوں لڳدے میݙا ہار تیݙا پتر یوسف لکائی کھڑے۔ یعقوب علیہ السلام رو کے آہدن، میݙی بھیݨ اتنا بڑا الزام لا ݙتے، تیکوں نہیں پتہ کہ یوسف دیاں شاناں کتنیاں بلند ہن۔ لیکن دل وچ اٹکل اے بݨایا پھپھو کہ میں جو یوسف دے اتے چوری دا الزام لیساں، ولا اوں دور دا قانون ہے کہ جیڑھا چور ہووے ہا نا، او جیندی چوری کرے ہا، 2 سال ول ہوندی نوکری کریندا ہئی، 2 سال اتھے ہی رہندا ہئی۔ پھپھو آکھے، ایہو اٹکل بݨاواں چا، 2 سال ودھاواں چا، چلو یوسف کوں 2 سال دا اپݨے کول رہاواں، بعد دی بعد وچ ݙٹھی ویسی۔ جݙاں الزام لایا، یعقوب علیہ السلام فرمایا، چلو ݙیکھ، یوسف دی تلاشی کر، لیکن یوسف چور نہیں۔ جݙاں اللہ اکبر تلاشی کیتی ڳئی، یوسف علیہ السلام دے کھیسے وچوں ہار نکلا۔ بھوا آکھا، ہار تاں نکل پئے، ہݨ یوسف 2 سال مزید رہسی۔ تے بابا تاں یوسف نبی دی جدائی، سمجھ آندی پئی؟ یوسف علیہ السلام دی جدائی برداشت نہ کر سڳدے ہن۔ 2 سال مزید ریہے، ول بابا گھن کے ڳیا اپݨے گھر۔ تے یوسف علیہ السلام اور یعقوب علیہ السلام کوں اللہ 12 پتر ݙتے۔ اتھاں علماء فرمیندن، یعقوب علیہ السلام دے گھر وچ ہک درخت ہئی، اوں درخت دی ہک لڑی جیڑھے ویلے نکلے ہا، آپ دے گھر ہک پتر ڄم پوندا ہئی۔ جیویں پتر وݙا تھیوے ہا، اونویں درخت دی لڑی وی وݙی تھیندی ہئی ویندی۔ جیڑھے ویلے پتر جوان تھیوے ہا، یعقوب علیہ السلام اوں درخت دی لڑی کوں کپ کے ول اوندا تتکا بݨا کے اپݨے پتر دے ہتھ وچ ݙے ݙیندے ہن۔ 11 شاخاں نکلن درخت دیاں تے 11 پتر ڄمن۔ جݙاں یوسف نبی ڄمے، درخت وچ کوئی شاخ نہیں نکلی۔ جݙاں وݙے تھن، آکھے نے، بابا، سارے بھراواں دے ہتھ وچ عصا ہے، تے اے تتکا چاوݨ نبیاں دی سنت ہے۔ میݙے سارے بھراواں دے ہتھ وچ ہے سوٹا، تے میݙا سوٹا کتھے؟ اللہ فرمائے، یعقوب، یوسف کوں آکھ مونجھا نہ تھیوے، اینکوں جو میں نبوت نال تاج نبوت دا پوائے نی، ایندے ہتھ وچ سوٹا درخت دا نہیں چنڳا لڳدا، میں یوسف نبی کیتے سوٹا جنت وچ بھیجیندا پیاں۔ یوسف علیہ السلام کیتے جبرائیل عصا چا آیا، او عصا کیڑھا ہئی؟ جنت دے وچوں آیا۔ تے یوسف علیہ السلام دے ہتھ وچ تتکا کیڑھا ہئی؟ جنت دا۔ ہݨ سݨو، اے تاں یوسف نبی دے ہتھ وچ تتکا ہے نا، جنت دا۔ اتھاؤں جمال الاولیاء اشرف علی تھانوی لکھدے جو ساݙے پیر ہن جنہاں دا ناں ہے محمد شربینی، انہاں دے ہتھ وچ ہے تتکا۔ جیڑھے ویلے کلھے ہووے نا، تتکے کوں آہدن، چل وے پاݨی بھر آ۔ تتکا شکل انسانی بݨ ونڄے، بندے دا پتر بݨ کے ول ونڄے، پاݨی بھر آوے، پیر صاحب کوں وضو کراوے۔ جیڑھے ویلے پیر صاحب کلھے ہووے، تتکے کوں آکھے، چل میکوں گھٹ۔ او بندہ بݨ کے پیر کوں گھٹیندا ٻیٹھے۔ جیڑھے ویلے پیر ہوری کلھے ہووے، تتکے نال حال ونڈاون تے ول اوندے نال معاملات ڈسکس کرن۔ تتکا وی ولدا جواب ہی ݙیندا ہئی، پیر دی خدمت ہی کریندا ہئی، پیر دے رلے نماز ہی پڑھدا ہئی۔ ول جو ہتھ لاوے نا، تتکا بݨ ونڄے ہا۔ بھئی اللہ دے نیک بندے، اے دیوبندیاں کنے پچھ کے تاں ݙیو، جیکر حنین دے پیر دے ہتھ وچ تتکا آوے تے او بندے دا پتر بݨ ونڄے، اے پیر دی کرامت برحق ہے، تاں ول ساݙے پیر دے ہتھ وچ اگر چور ہتھ ݙیوے تاں او وی وقت دا قطب بݨ سڳدے۔ سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ تتکا آ ڳیا یوسف علیہ السلام دے ہتھ وچ جنت دا۔ اللہ اکبر۔ بابے دی ٻانہہ تے ستے پن، خواب ݙٹھے نے، خواب وی بڑا سہانا۔ اٹھن، آ کے آہدن بابے کوں، ابا جان، اللہ اکبر۔ رب دا قرآن فرمیندے، سݨو رب دا قرآن۔ إني رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين۔ بابا جان، میں رات تہاݙی ٻانہہ تے ستا، خواب ݙٹھے می جو 10 ستارے، 11 ستارے، أحد عشر، 11 ستارے، ہک سورج تے ہک چندر، میں یوسف نبی کوں سجدہ پئے کریندے۔ حضرت سیدنا یعقوب علیہ السلام فرمایا اپݨے پتر کوں، اے خواب میکوں سݨوائے وی، ٻیا کہیں کوں نہ سݨواویں۔ بس بابے دا حکم ہئی تے خواب نہ سݨوایو نے۔ لیکن ہک ݙینہوار ٻیٹھے بھراویں پچھ گھدے، رات یوسف خواب چا ݙٹھے تے انہاں خواب اپݨا سݨائے۔ تے اوݙوں جیڑھے بھرا ہن، او بغض تے حسد رکھدے ہن جو بابا یوسف نال تاں ݙاڈھا پیار کریندے تے ساݙی پرواہ ہی کائنی بابے کوں۔ جیڑھے ویلے اے حسد ودھا، اللہ اکبر، بھراویں دے دل دے اندر ہولے ہولے یوسف نبی کیتے نفرت آئی۔ بالآخر انہاں یوسف نبی کوں اپݨے بابے کنے آئے، آ کے آہدن، بابا، اساں شکار تے ویندے پئے ہیں، ساݙا دل آہدے جو یوسف لالے کوں وی ساݙے رلے بھیڄو۔ بابے آکھے، تہاݙا کیا خیال ہے؟ میں تہاݙے بھرا یوسف کوں تہاݙے رلے بھیڄیساں، ول تساں ایکوں کھوہ وچ سٹیسو، ولا آکھسو نہر کھا ڳئے۔ انہاں آکھے، بابا، اساں ایویں نہ کریسوں۔ لیکن یعقوب علیہ السلام فرمایا، میکوں پتہ ہے تساں ایویں کریسو، میں اللہ دا نبی ہاں، نگاہ نبوت نال ݙیہدا ٻیٹھا ہاں۔ اللہ اکبر۔ توجہ ہے؟ تساں سر دی تانگھ رکھی ٻیٹھے ہوسو جو اے محرم دے واقعات، محرم شریف دے تے یوسف علیہ السلام دا قصہ سر وچ چنڳا لڳدے۔ میں بے سرے کنے تساں اے جیہاں مضمون سݨدے پئے وے، لیکن اللہ اکبر، میں کوشش تاں اپݨے طرفوں پوری کریندا پیاں۔ جیکر اے سمجھ آندے پن سادے جملے تاں ول پچھے محبت دا اظہار کرو، اللہ سبحان اللہ۔ ہاں، تساں دعا کرو تاں اللہ بے سرے کوں سر ݙے ݙیسی۔ اللہ اکبر۔ جیڑھے ویلے اے آئے، انہاں آکھے، بابا، یوسف کوں ساݙے نال بھیڄ۔ بابے آکھے، کوئی نہ، میں ہک پل وی یوسف کنے انج نہیں رہ سڳدا۔ بار بار آہدے رہ ڳئے۔ جیڑھے ویلے انہاں دی دال نہ ڳلی، انہاں یوسف علیہ السلام کوں کول سݙا، سݙ کے آہدن، یوسف، توں ساݙے رلے شکار تے نہیں آ ویندا؟ اساں روز شکار تے ویندے ہیں، اتھاں ہرن دا شکار کریندے ہیں، پکھیاں دا شکار کریندے ہیں، بھن کے اعلیٰ قسم دا گوشت کھاندے ہیں، مزے کریندے ہیں، تے ولا ہرے بھرے اتھاں کے جنگلات ہوندن، انہاں دی سیر کریندے ہیں، پھل ٻوٹیاں ݙیہدے ہیں اعلیٰ قسم دے۔ یوسف علیہ السلام کوں جیڑھے ویلے انہاں تعریفاں سݨایاں، اے آئے آ کے آہدن، بابا، میکوں اجازت ݙیو، میں وی بھراواں دے نال شکار تے وینداں۔ اے بھراواں جیڑھے ویلے یوسف علیہ السلام کوں حال سݨایا، پچھے آ کے آہدن، ابا جان، یوسف کوں ساݙے نال بھیڄو، اساں وعدہ کریندے ہیں جو یوسف علیہ السلام کوں کوئی ݙکھ تے تکلیف نہ آسی۔ بابا پیار جو ݙاڈھا کریندے ہن۔ اللہ اکبر۔ آکھے نے، ٹھیک ہے۔ اللہ فرمایا، اے یعقوب، کرنی اوویں ہے، اگر تہاݙے پتر آہدے کھڑے تاں یوسف نبی کوں رلے بھیڄ چھوڑو۔ اذن خداوندی ہئی۔ اٹھن، یعقوب علیہ السلام اپݨے پتر کوں آپ دھوائے نے، جیڑھا چولا پوائے نے او ابراہیم خلیل اللہ والا، جیڑھا پٹکا ٻدھائے نے اسحاق اللہ دے نبی والا، اور جیڑھا کمر بند ٻدھے نے حضرت اسماعیل ذبیح اللہ والا، جیڑھی نعلین پوائی نے او ہئی اپݨی، جیڑھا انبیاء دا لباس یوسف نبی پاتے، اوویں ہی حسن اچ کمی نہ ہئی۔ جیڑھا بابے اپݨے پتر دی اکھ وچ سرمے دی دھار چھکیے، زلفیں کوں تیل لائے، اتوں پٹکا ٻدھائے، ولا خلیل اللہ دا چولا پوائے، ولا ذبیح اللہ دا کمر بند ٻدھے، تے جیڑھا ہار سنگھار یوسف کیتے۔ اللہ اکبر۔ بابا یوسف نبی دے حسن کوں ݙیکھ کے رو پئے تے آکھے نے، ونڄ، اللہ دی منشا تاں کجھ ہور ہے، تیکوں بھرا شکار تے گھدی ویندن۔ تے اپݨے پتریں کوں یعقوب آکھے، ایویں سمجھاہے کہ کہ تہاݙے نال یوسف نہیں، خود بابا یعقوب ویندا پئے۔ اگر یوسف کوں ݙکھ آیا تاں میں یعقوب کوں ݙکھ آسی۔ جئیں یوسف دا دل ݙکھایا، او اپݨے بابے دا دل ݙکھایا۔ لہذا یوسف دے وال کوں وی زوال نہ آوے، یوسف دی حفاظت کراہے، یوسف دی عزت تے خدمت کراہے۔ بابا 2 میل تک پیدل ٹردا ڳیا۔ جی، 2 میل۔ منہ وچوں کڈھݨا سوکھا ہے۔ اڄ تاں ٻوہے تک کوئی نہیں آندا چھوڑݨ واسطے۔ بابا الوداع کرݨ واسطے جو نگاہ نبوت نال ݙٹھی ٻیٹھے ہن، پتر کوں آخری دفعہ ݙیہدا ٻیٹھاں۔ ولا پتر پتہ نہیں کݙاں نظر آوے، پتر دے ہجر تے فراق وچ پتہ نہیں کتنا عرصہ میں روساں۔ اللہ اکبر۔ علماء فرمیندن، ایندی وجہ کیا ہے جو پیو پتر دے وچ جدائی کیوں ہوئی ہے، نکھیڑا کیوں ہے؟ اتھاں علماء بڑے نکتے بیان کیتن، لیکن ہک نکتہ عرض کر ݙیواں جو یعقوب علیہ السلام ہک ݙیہاڑ دمبی کھڑی ہے سامݨے، تے دمبی دے ٻال کوں، یعنی جانور دے ٻچے کوں ماں دے سامݨے ذبح کیتے نے، تے دمبی رو کے اللہ دی بارگاہ وچ فریاد کیتے، مولا، تیݙا نبی میݙے اکھیں دے سامݨے میݙے ٻچڑے کوں گھوہیندا کھڑے۔ اللہ فرمائے، تیں ماں دا دل ݙکھائے، چے چاہے کہ جانور ہے، لیکن اے میݙا یعقوب نبی، تیݙے اتے وی امتحان ضرور آسی، تاکہ تیکوں پتہ لڳے اولاد دا درد کتنا وݙا ہوندے۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ ہک نکتہ اے ہے۔ ݙوجھی وجہ، فرمایا، ݙوجھی وجہ جیڑھی علماء بیان کیتی، او وی بڑی چس دی ہے۔ یعقوب نبی اپݨے 12 پتراں دے نال ٻہہ کے دسترخوان تے روٹی کھاندے ٻیٹھے ہن۔ ٻاہروں فقیر آئے، سݙ مارے سی، اے خاندان بنی اسرائیل، اللہ دے ناں تے میکوں وی کجھ ݙیو۔ لیکن اللہ دے نبی یعقوب علیہ السلام پتراں دی محبت دے اندر اس قدر پرواز کر چکے ہن کہ فقیر دی صدا انہاں دے کناں تک نہ آئی، فقیر خالی چلا ڳیا۔ اللہ فرمایا، اے یعقوب نبی، تیں در تے آئے ہوئے فقیر کوں خالی ہٹائے۔ اساں تیرے کوں امتحان دے اندر پیسوں۔ 2 میل تک پیدل ٹردا رہیا بابا، ولا کھڑ کے ݙیہدا رہ ڳیا۔ بھراویں یوسف علیہ السلام کوں مونڈھیاں تے ٻلہائے، کوئی بھرا یوسف نبی دا پیر چمدا کھڑے، کوئی یوسف نبی دی نعلین چمدا نظر آندے، کوئی ہتھ چمدا نظر آندے، کوئی متھا چمدا نظر آندے، کوئی زلفاں سنوریندا کھڑے۔ جݙاں بابا ݙیہدا رہ ڳئے، بھرا محبت دا اظہار کریندے رہ ڳئے۔ جیڑھے ویلے بھراواں ݙٹھے جو ہݨ بابے دی اکھ کنے اوڈھر تھئے ہیں، مونڈھے کنے بھرا کوں تلے بھکائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہے جیڑھے ہتھ چمدے کھڑے ہن، ہݨ یوسف نبی کوں چاٹاں مریندے کھڑن، ہݨ یوسف نبی کوں تماچے مریندے کھڑن۔ ہݨ یوسف نبی جیکوں لالا کر کے سݙیندے، جیکوں بھائی کر کے سݙن، او بھرا تھپڑ مریندے کھڑن، تماچے مریندے کھڑن۔ یوسف نبی رو کے بابے کوں سݙ مریندے کھڑن، لیکن قدرت دی منشا کجھ ہور ہئی، قدرت دی مرضی کجھ ہور ہئی۔ ہݨ یوسف نبی کوں جیڑھے ویلے مارے نے، کٹے نے، بالآخر منصوبے بݨدے پن۔ کوئی آہدے یوسف نبی کوں ذبح کر ݙیو، کوئی بھرا آہدے جنگل اچ کلھا چھوڑ ݙیو، کوئی کیا آہدے، کوئی کیا آہدے۔ لیکن یوسف نبی دے بالآخر ہک بھرا آکھے، کجھ نہ کرو، یوسف نبی کوں اندھے کھوہ وچ سٹ ݙیو۔ او اندھا کھوہ کیا ہئی؟ علماء فرمیندن، نوح علیہ السلام دا پتر جیڑھا حضرت سام ہے، اوں دور کنے او کھوہ آندا پیا ہئی۔ اتوں تاں نکا جیہا منہ ہئی، اندروں 70 گز لمبا، 70 گز کھلا، 70 گز چوڑا اندھا کھوہ، جیندے وچ بندے جھاتی پاوے نا تاں ݙر ونڄن ہا۔ انہاں آکھے، یوسف نبی کوں وچ پاؤ۔ کیویں؟ یوسف نبی دی چیل اچ رسا ٻدھے نے۔ توجہ ہے؟ یوسف نبی دی چیل اچ بھراویں رسا ٻدھے، رسا ٻدھ کے کھوہ دے وچ لٹکائے نے، ولا جھٹکے ݙتے نے، جھٹکے ݙے کے لٹکاوݨا، ولا تلے کھوہ وچ پاوݨا۔ جیڑھے ویلے کھوہ دے وچ ڳن، ول پچھے بھراواں رسی کٹی ہے۔ اللہ فرمائے، جبرائیل، جتنی طاقت ہی لا، ستویں سلھ وی میݙا یوسف نبی کراس نہ کرے، اپݨے پراں تے جھل کے میݙے نبی کوں وچ کھوہ دے ٻلہا۔ تے حضرت جبرائیل ترائے موقعیاں تے فل پاور لئیے، ترائے موقعیاں تے فل زور لائے۔ اتنا زور کݙاں نہیں لایا۔ ہک جݙاں یوسف نبی کھوہ اچ ویندے پئے ہن، اتھاؤں گھن کے مدینے شریف تک چوکھا سفر ہوسی۔ سمجھ آندی ہے؟ بھئی اتنا سفر ہووے کہ کئی مہینے لڳ ونڄن پیدل ویندے ویندے۔ توجہ ہے؟ کتنا سفر ہے اتھاؤں مدینے تک؟ اللہ اکبر۔ کئی ݙینہہ لڳدن پیدل ویندے۔ لیکن ایہو سفر کروڑ دفعہ ملاؤ، ول وی اے گھٹ ہے، اے سفر ودھ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ او آسماناں دے پار ٻیٹھے جبرائیل، سدرۃ المنتہیٰ تے، توجہ ہے؟ اچھا، ادھی ڳچی میݙی سپیکر گھٹی ٻیٹھے، شودے کوں چلاوݨ دا ݙا نہیں آندا، تہاݙی ڳچی کون گھٹی ٻیٹھے؟ سبحان اللہ۔ الاؤ ذرا محبت نال، سبحان اللہ۔ اللہ اکبر۔ انہاں ساؤنڈ والے کوں آکھو نا ہک دفعہ بھئی آواز کوئی ٹھیک کرو، اے ہتھوں بگاڑ ݙیندے۔ میں ہیں ڳالھوں ساؤنڈ والے کوں کݙاں آہدا نہیں جو آواز سدھی کرو۔ اساں انہاں دے سٹاں ڄاݨدے۔ اے جے پچھے آواز ملیسن جو کل ول جیڑھی میں تقریر کرنی ہے، اپݨی چھٹی ہوسی کل۔ ہیں ڳالھوں پچھے نبھینے ہیں کہ کروں، لیکن ساݙے بھرا ہن، کجھ بندے ہن جیڑھے ڄاݨ ٻجھ کے نہیں چلیندے، کجھ شودیاں کوں چلاوݨ دا ݙا خداؤں نہیں آندا۔ تے میݙی ڳچی تاں ہیں ڳالھوں سپیکر گھٹی ٻیٹھے، میں کہ میں بھراویں کنے پچھاں، تہاݙی کون گھٹی ٻیٹھے؟ الاؤ ذرا محبت نال، سبحان اللہ۔ اللہ اکبر۔ حضرت سیدنا یوسف علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام کوں جیڑھے ویلے ترے موقع تھئے، جتھاں جبرائیل ݙاڈھا زور لائے، نہ اوں کنے پہلے کݙاں زور لایا ہئی، نہ اوں کنوں بعد کݙاں زور لائے۔ ہک موقع جݙاں یوسف علیہ السلام کھوہ اچ ویندے پئے ہن، ٻیا جݙاں اسماعیل نبی دی گردن تے چھری چلدی پئی ہئی، اللہ فرمائے، فل زور لا، چھری دے چلݨ کنے پہلے اللہ دے نبی دی جا تے جنت دا دنبہ رکھ۔ ݙوجھا موقع او، تریجھا موقع جݙاں امت کوں بخشواوݨ واسطے سیدہ زہرا آکھے، بابا، تہاکوں جیکر دھی دی ڳالھ تے یقین نہیں، میں چادر تطہیر تہاݙے کول بطور امانت رکھدی ہاں، اوں ݙیہاڑ چیساں جݙاں تہاݙی ساری امت کوں جنت پڄیساں۔ اللہ فرمائے، جبرائیل، ساری طاقت لا، زہرا دے سر توں چادر نہ لہوے، جیکر چادر لہہ پئی، کائنات دا نظام درہم برہم تھی ویسی۔ محبوب کوں آکھ سر سجدے وچوں چاون، جیویں قیامت آلی ݙیہاڑ لب ہلیندے آسن، میں خدا اوویں جنت ونڈیندا آساں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی۔ انہاں پاتے چیل وچ رسا، بھراویں، چیل وچ رسا پا کے کھوہ وچ لٹکائے، اللہ ݙتے نے جھٹکے۔ توجہ ہے بھرا، جݙاں جھٹکے ݙتے بھراواں، بھلا جیڑھے ویلے رسی کٹی نے، اللہ نے بھیجے جبرائیل علیہ السلام کوں۔ جبرائیل علیہ السلام، 600 پر ہن جبرائیل علیہ السلام دے، نوری پر۔ نبی سئیں فرمایا، اگر جبرائیل اپݨا پر کھولے، کائنات چھوٹی ہے، ایندا پر وݙا ہے، ایویں پراں تے جھلے نے اللہ دے نبی کوں، جیویں ٻال پینگھے دے وچ جھوٹے پیا کھاندا ہوندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، ثنا۔ تشریف رکھو۔ توجہ ہے میرے بھراواں، جیویں ٻال پینگھے وچ جھوٹے کھاندے، ایویں نوری پراں دے اتے اللہ دے نبی جھوٹے کھاندے ٻیٹھے ہن۔ جݙاں اللہ دے نبی اندھے کھوہ وچ ڳن، نور مصطفیٰ جو ہئی، چہرے دے اندر نور مصطفیٰ دیاں شعاعاں جو ہن، حسن مصطفیٰ کمال درجے دا ہئی۔ جݙاں تلے لتھن، او اندھا کھوہ وی اللہ دے نبی دے آوݨ نال منور تھی ڳئے۔ حضرت سری سقطی رحمت اللہ تعالیٰ علیہ خواب وچ ݙٹھے یعقوب علیہ السلام کوں۔ کہیں آکھے جیڑھے ٻیٹھن اللہ دے نبی یعقوب ہن۔ ڳن سری سقطی ونڄ کے آکھے نے، ہے سئیں، ہیوے اللہ دے نبی تساں، اوں تاں نبی رب نال پیار کریندے تے محبت کریندے، تے تہاݙے دعوے تاں پتر نال ہن محبت دے۔ جتنا پتر کیتے رنے وے، اتنا کݙاں خدا دی محبت اچ رنے وے؟ تے سری سقطی جیڑھے ویلے اے اللہ اکبر، دل ݙکھاوݨ مقصود نہ ہا، سوال پچھݨا مقصود ہئی۔ جݙاں اے سوال کیتے نے، ہاتف غیبی وچوں آواز آئی، ساݙے نبی تے اعتراض نہ کر سری سقطی، ذرا دل تے ہتھ رکھ ٻہو، اساں تیکوں یوسف نبی دا دیدار کرویندے ہیں۔ جݙاں سری سقطی کوں یوسف نبی دا دیدار کروایا ڳیا تاں آپ چیخ مار کے بے ہوش تھئے، 7 ݙینہہ تک ہوش اچ نہ آئے۔ تے جیڑھے ویلے ہوش اچ آئے، آ کے آکھے نے، ایݙا سوہݨا تاں یوسف نبی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے زہرا دے بابا دے حسن دا کیا عالم ہوسی۔ اللہ اکبر۔ یوسف علیہ السلام جیڑھے ویلے کھوہ اچ ہن، باختلاف روایت 13 ݙینہہ، 14 ݙینہہ، 15 ݙینہہ، 21 ݙینہہ کھوہ وچ ٻیٹھے رہ ڳئے۔ روزانہ جبرائیل جنت دے کھاݨے چا آندا ہئی، یوسف علیہ السلام کوں کھویندا ہئی۔ اور ول جیڑھے کھوہ دے آسو پاسو جیڑھے موذی جانور ہن، انہاں ساریاں کوں جبرائیل آکھا، خبردار، اپݨے ٻلاں وچوں ٻاہر نہ نکلاہے، جب تک یوسف نبی کھوہ دے وچ ٻیٹھن، تہاکوں گھروں ٻاہر نکلݨ دی اجازت نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نانگ تے وٹھوئے لکے پئے رہ ڳئے۔ حضرت یوسف علیہ السلام جتنا عرصہ کھوہ وچ ٻیٹھے رہ ڳئے، بالآخر مدین دا ہک سوداگر اتھاؤں گزرا کھوہ دے نالوں، تے او آکھے، کھوہ وچوں پاݨی بھرو۔ جیڑھے ویلے او ݙول وچ پاتا، جبرائیل علیہ السلام فرمایا، یوسف نبی کوں عرض کیتا، اے اللہ دے نبی، اللہ سئیں فرمیندے، میݙی قدرت تے میݙی منشا دے مطابق تساں ہیں ݙول دے وچ ٻیٹھے۔ سبحان اللہ۔ جو اے ݙول میݙی عطا نال ہے، اے ݙول میݙی مرضی نال ہے۔ اللہ دی مرضی تے حکم دے مطابق یوسف علیہ السلام جیڑھے ویلے او ݙول دے وچ ٻیٹھے، او مالک ابن زغر، مدین دا سوداگر، جیڑھے ویلے اوندے ایلچی، اوندے نوکر نے جیڑھے ویلے ݙول ٻاہر کڈھا، ݙٹھا پاݨی دی جا دے اتے ایسا حسن و جمال دا پیکر ٻیٹھے، جیندے ڳلاں وچوں نور دیاں لاٹاں پیاں نکلدن اور آسمان کراس کر کے لامکان دی پئے۔ سبحان اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری۔ ٹائم مکو ہے تے حالی اساں تاں شروع ٻیٹھے کرینے ہیں۔ اڄاں تاں پتہ نہیں مصر ونڄن تے ول زلیخا آوے تے ولا پتہ نہیں۔ اللہ اکبر۔ توجہ ہے میݙے بھراواں تے۔ ایں ڳالھوں میں آکھے جو اے ڳالھ سݨݨ واسطے تساں میکوں ٹائم عشاء تک ہووݨا چاہیدا میݙا۔ توجہ ہے؟ اے یار ایکوں بند کر، اڄ اے میکوں لڑ ڳیا۔ تساں نال نال تشریف گھن آؤ تاں تہاݙی مہربانی، نہیں تاں میں اڳاں ٹر پونا، جیویں تہاݙا دل کرے۔ عمر دراز، عمر دراز۔ اے اوویں میݙے نال لاݙ کریندن، اے قوم، میݙے بھرا میݙے نال لاݙ کریندن، اے آ کے پچھوں ٻہہ ویندن، آہدن اے آکھسی تاں اساں اڳاں تھیسوں۔ اے وی تہاݙا لاݙ ہے، تہاݙی محبت ہے، لیکن بغیر آکھے وی کݙاں اڳاں تھی آیا کرو۔ اللہ اکبر۔ نال نال تھی، پڑھو درود شریف، ݙٹھے وے سپیکر کوں۔ یار چلا یار، بند کرݨ دا مقصد اے نہیں، او پنجوں بند کر ݙے، ہک اوویں چلا جیویں پہلے چلدا پیا۔ سبحان اللہ۔ پڑھو درود شریف اچی آواز نال، اللہ اکبر۔ بس ہݨ ایکوں چھیڑ نہ، تیݙی مہربانی۔ پڑھو درود شریف اچی آواز نال، محبت نال۔ اللہ اکبر۔ اچھا، میکوں اڄ سمجھ آئی جو ملوانیاں ساؤنڈ کیوں رلے چا کے ٹردن۔ او آپ رلے چا کے ٹردن، پچھے آپ سکھیاں ودیاں ہوندن۔ او آہدن بھئی اے قانون ہی نہ ہووے، کوئی ٻیا بندہ چلاوے۔ پچھے او آپ چلیندن تاں ٹھیک رہ ویندن، ساکوں ہی ہݨ خود کوں گھنݨا پوسی۔ اچا الاؤ محبت نال، سبحان اللہ۔ ہک پاسوں شودیاں ہن سچیاں، میں ایویں انہاں کوں پݨدا رہنا۔ اللہ اکبر۔ توجہ رکھے سارے احباب۔ کتھ ودے ہاسے؟ سبحان اللہ۔ او ݙول دے وچ یوسف علیہ السلام ٻیٹھے۔ تے جیڑھے ویلے یوسف علیہ السلام کوں اوں کڈھے نا مالک ابن زغر دے نوکر ٻاہر، یوسف علیہ السلام حسن و جمال دے پیکر، تے جیڑھے ویلے انہاں ݙٹھے قافلے پورے یوسف نبی کوں، ہوش ختم تھی ڳئن، وات پٹی کھڑن تے ٹکٹکی ٻدھ کے یوسف نبی دی زیارت کریندے کھڑن۔ اوݙوں آپ دے بھرا ٻکریاں چریندے ودے ہن۔ تے جیڑھے ویلے اے یوسف نبی کوں کھوہ اچ پا کے آئے نا بابے کول، آ کے بابے کوں آکھنے، بابا، تھیا اوویں جیویں تساں آکھے۔ تساں آکھے یوسف کوں نہر کھا ویسی۔ اساں ٻکریاں چریندے ودے ہاسے، شکار کھیݙدے ودے ہاسے، تے ساݙے لالے یوسف کوں نہر کھا ڳئے۔ آپ نے فرمایا، کوڑ مریندے وے۔ انہاں آکھیا، سئیں، اے ݙیکھو، قمیض یوسف نبی دی چئی ودے ہیں، ساری خون نال رنگی ہوئی ہے۔ تے انہاں بھراواں ٻکری دا ٻچہ کوہ کے اوندے خون نال ساری قمیض کوں رنگے نے چا۔ اڳوں کوئی عام بندہ نہ ہا، اللہ دا نبی ہئی۔ قمیض پکڑ کے آہدن، ہک تاں اے خون میݙے یوسف نبی دا نہیں، ٻیا اتنا سیاݨا ہئی بھیڑیا نہر، جیڑھا یوسف کوں تاں کھا ڳئے تے یوسف دی قمیض کوں کجھ نہیں سی آکھا۔ یعنی قمیض صحیح سلامت۔ او قمیض تاں ݙتا نے تے قمیض کوں پھاڑݨا بھل ڳئے۔ تے ہݨ آپ اندازہ لاؤ، جیڑھا کھاسی یوسف نبی کوں، تے ول قمیض تاں پہلے اڳوں کھڑی ہے نا، تے قمیض تاں پہلے، اللہ اکبر، او تکلیف وچ آسی، لیکن قمیض صحیح سلامت اللہ دے نبی دی۔ اللہ اکبر کبیرا۔ آپ نے فرمایا، کوڑ مریندے وے۔ قدرتوں اتھاؤں نال نہر لنگھ پیا۔ جیڑھے ویلے نہر لنگھا، اللہ دے نبی سݙا نہر کوں، ارتے آ، کیا تہاݙی نسل وچوں کہیں میݙے یوسف نبی کوں ݙکھائے؟ رو کے، ٻول کے، عربی ہوں زبان دے اندر، سریانی زبان دے اندر فصاحت و بلاغت نال اللہ دے نبی نال ٻول کے آہدے، ساݙی جرات کتھاں ہے اللہ دے نبی کوں کھاوݨ دی؟ اساں تاں نبیاں دے نوکر ہیں۔ بھرا سݨدے کھڑے ہن۔ ہݨ بھرا سݨدے کھڑے ہن، نہر نبی نال ٻول کے آہدے جو اساں انبیاء دے نوکر ہیں۔ آپ نے فرمائے، اگر تئیں میرے یوسف نبی کوں تئیں تے تیݙی آل نہیں کھادا، ول تیݙی سچے ہووݨ دی دلیل؟ او آکھے، سئیں، میݙے سچے ہووݨ دی دلیل ایہ ہے جو میں تہاݙے نال ٻولیندا کھڑاں، اگر جھوٹا ہوواں ہا، رب میکوں زبان ݙیوے ہا؟ سچا ہاں تاں رب زبان ݙتی ہے صفائی پیش کرݨ کیتے، جھوٹا ہوواں ہا تاں رب زبان کݙاں نہ ݙیوے ہا۔ آپ نے فرمایا، اچھا، اے ݙسا کیݙے ویندا پئیں؟ او آکھے، میں مصر وچوں آندا پیاں، ملک شام ویندا پیاں، میݙے بھرا کوں شام دے بادشاہ قید کر گھدے، میں سݨے جو کل اوکوں کوہ ݙیسی، میں اپݨے بھرا کوں بچاوݨ ویندا پیاں۔ آپ نے فرمایا، اچھا، اگر توں میکوں یوسف نبی دا پتہ ݙسیں نا، شام دا بادشاہ میݙا یار ہے، میں سفارش کر کے تیݙا بھرا چھڑوا ݙیساں۔ ہئی تاں نہر ہئی بڑا سیاݨا، آکھے سئیں، میں نہر ضرور ہاں، چغل خور۔ آپ نے فرمایا، اچھا چلو ول میں دعا کریساں، اللہ تیݙا بھرا تیکوں ملوا ݙیوے۔ تے نہر آکھے، میں وی اوندے کنے دعا کریساں جو تہاݙا پتر تہاکوں ملوا ݙیوے۔ تے یعقوب علیہ السلام دھاں نکل ڳئی، رو پئے۔ ایݙوں جیڑھے ویلے یوسف علیہ السلام ٻہہ رہے، مالک ݙٹھا۔ تے اوݙوں بھرا بھڄ پئے۔ انہاں ݙٹھا بھرا صحیح سلامت، اساں تاں آکھے بھرا مر مر ڳیا ہوسی، العیاذ باللہ۔ تے اے تاں صحیح سلامت ٻاہر نکلے۔ انہاں ول یوسف علیہ السلام کوں تماچے مارݨا شروع کر ݙتے۔ سوداگر ݙٹھا، او آکھے، خیر تے کیوں مریندو؟ تے یوسف علیہ السلام آکھے، اے میݙے بھرا ہن۔ انہاں آکھے، کوئی اساں انہاں دے بھرا نہیں، اے ساݙا نوکر ہے، کم صحیح نہ کریندا ہئی، اساں ایندے کنے بڑے تنگ ہاسے، اساں ایکوں کھوہ وچ سٹے، اے ول ٻاہر نکل آئے۔ سوداگر سیاݨا ہا، ملک پھردا ہا، آہدے، اے جیہاں سوہݨا کہیں دا غلام ہووے، لڳدا تاں نہیں۔ او آکھے، سئیں، ساݙا غلام ہے۔ سوداگر آکھے، اچھا غلام ہے، چھوڑو، غلام وکدے وکاندے رہندن، تہاݙا غلام ہے تاں وچیندو؟ انہاں آکھے، جی ہا، وچیندے ہیں۔ ہݨ سوداگر آہدے، ایندی قیمت ہے ہزاراں وچ نہیں، لکھاں وچ وی نہیں، جیکر ایندی قیمت گھنو تاں میݙے نال میݙے گھر ڄلو، ولا میں تہاکوں لکھاں روپے چا ݙیساں، جیکر ہݨ گھنو تاں میݙے کول 20 سکے ہن، او وی کھوٹے۔ بھراویں آکھے، او جڑے کھوٹے سکے ݙے۔ کھوٹے سکے گھدے نے۔ ولا او آکھے، سوداگر، میکوں پرچی تے لکھ ݙیو جو تساں اے غلام میݙے کوں ویچ چھوڑے۔ انہاں آکھے، ٹھیک ہے۔ انہاں تاریخ لکھ ݙتی ہے، یوسف نبی کوں نال لا کے۔ پچھے انہاں بھراواں آکھے، خیال کریں، ایویں نہ گھدی ودا راہویں۔ اے ہے، ایکوں بھڄݨ دی عادت ہے، بھڄ بھڄ ویندے۔ جیکر تیں رلے گھن ونڄݨے، ہک تاں ایکوں ایجھے ملک اچ بھیڄ جو کنعان دے آسوں پاسوں اے نظر نہ آوے، تے ٻیا اے بھڄ ویندے۔ جیکر ایکوں رلے گھن ونڄݨے تاں پہلے ایکوں ٻدھ۔ سوداگر آئے، او اللہ دے نبی دے ہتھ ٻدھن، نبی آسمان دی طرف چہرہ بلند کر کے آہدے، مولا، جے توں راضی تاں میں وی راضی ہاں۔ انہاں اللہ دے نبی دے ہتھ ٻدھن۔ انہاں اللہ دے نبی دے ہتھ ٻدھݨ توں بعد ولا پیر مبارک ٻدھ کے، قدمین شریفین کوں ٻدھ کے ولا کجاوے تے رکھے۔ اللہ دا نبی نے جیڑھے ویلے سفر شروع کیتے، رستے وچ یوسف علیہ السلام دی اماں سئیݨ دا مزار ہے۔ گھوڑے کجاوے توں ٻلانگ ولا کے مزار تے آئن۔ اماں دی مزار نال لپٹ کے رو کے بھراواں دا حال پئے سݨویندن۔ اماں، تساں تاں چلے ڳئے، فلاں بھرا میکوں مک ماری، فلاں بھرا میکوں چاٹ ماری، فلاں بھرا میکوں دھکا ݙتا، فلاں میݙی چیل اچ رسا ٻدھا، فلاں بھرا میکوں دھپ ماری۔ جݙاں رو کے حال پئے سݨویندن، قافلہ چلا ڳئے۔ پچھوں ہک سوداگر دا نوکر پیا آندا ہئی۔ او ݙٹھے، او آکھے، یوسف نبی تاں اتھ ٻیٹھن، لڳدے بھڄݨ دی کوشش پئے کریندے ہن۔ او یوسف نبی کوں پکڑ کے دھپ ماری اے۔ جݙاں او یوسف نبی کوں چاٹ ماری اے، ہݨ اللہ دا عرش ہلے۔ کائنات دے اتے زلزلہ آئے۔ جݙاں کائنات تے زلزلہ آئے، اے یوسف نبی کوں گھن کے ڳئے۔ پچھے بادشاہ سوداگر سیاݨا ہا، او آکھے، وے آسمان سارا رتا تھی ڳئے، زمین کمبدی کھڑی ہے، لڳدے کوئی کئی گناہ کر کھڑے۔ ݙساؤ، تہاݙے وچوں تاں کہیں کنے گناہ نہیں تھیا۔ نال بندہ کھڑا ہئی، او آکھے، سوداگر، ٻیا تاں میں کجھ نہیں ڄاݨدا، اے ماں دی قبر تے ٻہہ کے روندا پیا ہئی، جیڑھے ٻچے کوں نال گھدی آنے، تے تیݙے فلاں نوکر نے ہیں ٻال کوں دھپ ماری اے، تے آسمان دی طرف منہ کر کے تھوڑے جیہے لب ہلائے سی، پتہ نہیں اپݨے رب کوں کیا آکھے سی۔ سوداگر پیریں ڈھے پئے، ہتھ ٻدھ کے معافی منگ کے آہدے، اپݨے رب کنے معافی گھنا ݙیو، بھل پئے ہیں۔ یوسف علیہ السلام رو پن، آکھے نے، توں نی آ بھلا، اساں تاں ہوں کوں راضی ودے کرینے ہیں، اوندی رضا ہئی۔ کیا تساں او بات نہیں سݨی؟ ہک اللہ والا پھٹکݨی جتی پا کے ٹردا ویندا ہئی، بارش تھئی پئی ہئی، تے نال ہک بندہ اپݨی محبوبہ کوں جھولی وچ ٻلہا کے اوندے ناز انداز چئی ٻیٹھا ہئی، تے ولا اوندے زلفے وچ ہتھ پھریندا ٻیٹھا ہئی۔ جݙاں پھٹکݨی جتی نالوں گارا اٹھ کے محبوب دے چہرے تے آئے، ہݨ محبت کرݨ والے محبوب کوں جݙاں اللہ اکبر چہرے تے اے آئے گارا، اوندے یار کوں ݙکھ آئے، تکلیف آئی اے، میݙے محبوب دے چہرے تے گارا اٹھے۔ فقیر کوں تھپ ماری سی، فقیر دی اکھ وچوں ہنج آئی اے، آسمان دی طرف چہرہ کر کے رنے، اڳلا پیر چاتے سی۔ او جیندی خاطر ایکوں غیرت آئی ہئی نا، ہݨ مڑ کے ݙیہدے تاں او محبوب مویا پئے۔ ول ہتھ ٻدھ کے آہدے فقیر کوں، تیں بد دعا کیتی ہے، میݙا محبوب مر ڳئے۔ او آکھے میں بد دعا نہیں کیتی، تیں اپݨے یار دی غیرت کھادی ہے، او اپݨے یار دی غیرت کھادی ہے۔ ان اللہ غیور ویحب الغیور۔ اللہ سب توں وݙا غیرت والا ہے، تے انہیں لوگیں کوں پسند کریندے جیڑھے دین دے معاملے دے اندر غیرت مند ہوون۔ اللہ اکبر کبیرا۔ حضرت سیدنا یوسف علیہ السلام کوں ٻاہر کڈھے، یوسف علیہ السلام کوں گھن کے ویندا پئے۔ جیڑھے ویلے مصر دے اندر پڄن نا، ڈھیر سارے ڳالھیں چھوڑ کے مدعا آپ عرض کراں۔ جݙاں مصر دے شہر وچ وڑݨ پئے، مصر دے شہر وچ داخل تھیوݨ توں پہلے ہک چشمہ آندا ہئی، جتھاں سارے اللہ اکبر اتھاں تھا کے اپݨے جسم دی گرد و غبار، چہرے دی مٹی صاف کر کے ولا سوہݨے بݨ کے نویں کپڑے پا کے شہر وچ ویندے ہن۔ تے جیڑھے ویلے سارے اتھاں کن پڑاؤ تھئے، سوداگر آکھے، او آکھے سارے تھا کے کپڑے پا گھنو، یوسف نبی کوں میں آپ دھویساں۔ اے یوسف نبی کوں دھواوݨ کیتے جیڑھے ویلے چشمے تے گھن آئے نا، اڳوں جبرائیل علیہ السلام کھڑے ہن، فرمیندن، اللہ میکوں بھیڄے، اللہ آہدے یوسف نبی کوں کوئی ٻیا دھواوے، میݙی رحمت کوں گوارا نہیں، آؤ میں جبرائیل تہاکوں جنت دی نہر وچ دھوینداں۔ ہک لمحے وچ یوسف نبی اکھیں توں غائب تھی ڳئے۔ او ڳلیندے ودن، نہیں لبھدے۔ یوسف نبی کوں جنت دی نہر وچ جبرائیل دھوائے، لباس پوا کے ولا ہار سنگار یوسف دا جبرائیل کیتے۔ جیڑھے ویلے اللہ اکبر، حسن و جمال دا شہنشاہ، حسن و جمال دا پیکر، جݙاں ایں قدم رنجہ فرمائے دھرتی تے، سوداگر ݙٹھے، عقل مک ڳئے، ہوش مک ڳئے، ولا قدمیں ڈھہہ کے آہدے، تہاکوں اللہ دا واسطہ ہے، حقیقت ݙساؤ، سچی ݙساؤ، ہیوے کون؟ آپ نے فرمایا، اڄاں وقت کائنی آیا، جݙاں آسی وقت تیکوں ݙسیساں میں کون ہاں۔ اڄاں اوندا حکم کائنی، جݙاں اوندا حکم تھیسی تیکوں ݙسیساں میں کون ہاں۔ اللہ اکبر۔ اے جیڑھے ویلے مصر دے وچ اندر داخل تھئے، ایں یوسف نبی دے چہرے دے اڳوں پردے سٹ ݙتن، بھئی یوسف نبی کوں کوئی نہ ݙیکھے۔ بازار اچ کھڑ کے ہݨ لڳی ہے یوسف نبی دی ٻولی۔ پہلے ایں یوسف نبی دی تعریف شروع کیتی ہے۔ آکھسی، اے ایݙا سوہݨا ہے، جیڑھا ݙیہدے ولا اوکوں بکھ نہیں لڳدی، جیڑھا ݙیہدے ہیندے حسن اچ مستغرق تھی ویندے۔ اے اتنا پیارا، ولا اتنا برکت والا کہ جݙاں دا میݙے کول آئے، میݙے رزق اچ برکت، میݙے کاروبار اچ برکت، میکوں کوئی ݙکھ نہیں آیا، تکلیف نہیں آئی۔ ایکوں جیڑھا گھن ویسی، اوکوں ݙکھ تے تکلیف نہ آسی۔ لوگیں آکھے، تعریفاں کریندا کھڑے، چہرہ تاں ݙکھا۔ یا او پردہ لہائے۔ اللہ فرمائے، جبرائیل، اے ایݙوں اپݨا پردہ ہٹاوے تے توں میݙے یوسف نبی دے سارے پردے ہٹا، ہݨ یوسف نبی دے حقیقی حسن کوں ݙکھا۔ جݙاں پردہ ہٹے، اوݙوں رب وی پردے ہٹائے۔ تے یوسف نبی دے حسن دی جھلک سوداگر ݙٹھی ہے، چیخ مار کے ڈھٹھے بے ہوش تھی ڳئے۔ آہدے، جیکر میں ایہو حسن پہلے ݙیکھ گھندا، مر ونڄاں ہا، تہاکوں ویچاں نہ ہا۔ آپ نے فرمایا، ہیں ڳالھوں تاں رب ݙکھایا نہیں۔ اوندی قدرت کجھ ہور ہے۔ ایں آکھے، اللہ دا واسطہ ݙساؤ، کون ہیوے؟ آپ نے فرمایا، چند سال پہلے خواب ݙٹھا ہاوی جو ستا پئیں، تیݙی جھولی وچ ستارہ آ ڈھٹھے، ولا اوں ستارے کوں چاتئی، امیر تھی ڳئے، ولا زمیندار تھی ڳئے، تیکوں بڑے پیسے مل ڳن، تیݙی عزتاں بلند تھی ڳن، اڳے تیکوں ڄاݨدا کوئی نہ ہا۔ جݙاں اوں ستارے کوں جھولی وچ پاتے، پچھے پوری کائنات ڄاݨدی کھڑی ہے۔ تے ولا تعبیر پچھدا ودا وے، کہیں تعبیر نہ ݙسی ہئی۔ او آکھے، سوہݨا، تہاکوں کیویں پتہ ہے؟ آپ نے فرمایا، او ستارہ میں یوسف علیہ السلام ہامی۔ او آکھے، کون؟ آپ نے فرمایا، میں نبی، میݙا بابا نبی، میݙا ݙاݙا نبی، میݙا پرݙاݙا نبی۔ نبی سئیں فرمیندن، کریم ابن کریم ابن کریم۔ او آکھے، سئیں، جئیں تہاکوں تھپاں مارن تے کھوٹے سکیاں اچ ویچن، کون ہن؟ آپ نے فرمایا، میݙے بھرا ہن۔ او آکھے، سئیں، تہاݙے بھراواں تہاکوں چاٹاں کیوں مارن؟ آپ نے فرمایا، خبردار، میݙے بھراواں دی ڳالھ میݙے نال نہ کر، میݙا دل ݙکھدے۔ او کاغذ میکوں ݙے جیڑھا میݙے بھراواں کنے لکھوایا ہاوی۔ ہیں ڳالھ تے آ کے نبی سئیں اتنا رنن، اتنا رنن۔ نبی سئیں فرمایا، اتنے تکلیفاں ݙتن بھراواں، لیکن یوسف ول وی بھراواں دا راز فاش نہیں کیتا۔ اے تاں یوسف نبی دا عالم ہے۔ اتھائیں نبی سئیں فرمایا، جیڑھا اپݨے مسلمان بھرا دے عیب کوں لکیندے، قیامت آلی ݙیہاڑ خود خدا اوکوں لکا کے جہنم کنے جنت پڄا ݙیسی۔ توجہ ہے؟ اللہ، من ستر مسلما فقد سترہ اللہ یوم القیامۃ۔ جیڑھا مسلمان بھرا کوں لکیسی، قیامت آلی ݙیہاڑ خدا اوکوں اپݨی رحمت اچ لکیسی۔ اللہ اکبر۔ جݙاں ٻولیاں شروع تھن، ہر کہیں اپݨی قیمت لئی، ہر کہیں اپݨی قیمت لئی۔ او ہک ودی ہئی جیندا ناں زلیخا ہا۔ زلیخا ایویں محبت اچ گرفتار نہ ہئی۔ علماء فرمیندن، جڳ جہان تے جتنا حسن بی بی زلیخا کوں اللہ ݙتا ہئی، زلیخا کنے ودھ سوہݨا اللہ نے مرداں وچوں وی کہیں کوں نہ بݨایا ہئی تے عورتاں وچوں وی کہیں کوں نہ بݨایا۔ اتنا سوہݨا زلیخا کوں۔ تے خواب اچ ݙیہدی ہے یوسف نبی کوں۔ ول ݙٹھا خواب اچ تے دیوانی تھی ڳئی۔ ہݨ گلاس کوں یوسف سݙے، روٹی کوں یوسف، جیڑھی شے سامݨے آوے یوسف، یوسف، یعنی یوسف، یوسف دا ورد کریندی رہ ڳئی۔ ہک ݙیہاڑ خواب ݙٹھوس، او مہ جبین نظر آئے، رو کے آہدی ہے، حسن دا دیوانہ تاں کیتی کھڑے وے، میکوں ملسو کتھاں؟ آپ نے فرمایا، میں مصر دا عزیز ہاں۔ اٹھی، بابے کوں آہدی ہے، بابا، وقت دا بادشاہ جیندا ناں ہے طمیوس۔ بابے کوں آہدی ہے، بابا، میکوں عزیز مصر نال پرنا۔ او خواب اچ آ ڳئے ہن جو میں عزیز مصر ہاں، لیکن اڄ عزیز مصر یوسف نہیں، اڄ تاں یوسف وکدے ودے ہن۔ ایں یوسف، او عزیز مصر کوں یوسف سمجھ کے جݙاں شادی کیتی، پہلے دور شادی تھیوے ہا تاں شادی آلی رات گھوٹ کنوار ہک ٻئے کوں ݙیہدے ہن۔ تے جیڑھے ویلے شادی آلی رات ایں اپݨے گھوٹ کوں ݙٹھا، اے تاں کوئی ٻیا ہئی تے خواب اچ تاں کوئی ٻیا ہئی۔ ولا ایں اپݨے گھر والے کوں اپݨے قریب نہ آوݨ ݙتا۔ شادی کیتوس، لیکن رہ کنواری لڑکی دی طرح ڳئی۔ عقل مند دا اشارہ کافی است۔ گھر والا کݙاں قادر نہ تھیا گھر والی دی طرف ہتھ چاوݨ دے۔ اور 3 سال بعد اڄ جیکوں زلیخا دی تلاش ہئی، 3 سال بعد او مہ جبین مصر دے بازار اچ ٻیٹھے۔ جݙاں پردہ ہٹے، زلیخا آکھے، چا اپݨی دولت ہی، چا میݙی دولت ہی، ساری دولت لٹا، ہیں محبوب کوں کوئی ٻیا نہ گھن ونڄے، خود اپݨے نال لا کے آ۔ جݙاں زلیخا پرنیج کے آئی ہئی نا، تے ولا سونے چاندی دے بھرے ہوئے تھال، ہیرے جواہرات دے بھرے ہوئے تھال بابے ݙاج اچ ݙتے ہن۔ اڄ سارا ݙاج کھنڈائی کھڑی ہے، اڄ اے دولت لٹاویں، ہیں مہ جبین کوں، ہیں مہ جبین کوں نہ ونڄاویں۔ ہݨ توجہ کرے، اللہ اکبر۔ جیڑھے ویلے بادشاہ گھنݨ واسطے آیا، کتنے چیزاں نال اوں یوسف نبی کوں گھدا۔ ٻولی لڳی، کہیں کیا ٻولی لئی، کہیں کیا ٻولی لئی۔ ہݨ ذرا ذہن حاضر رکھے، یوسف علیہ السلام کوں جیڑھے ویلے مالک سوداگر ٻولی لئی نا، او آکھے، میں یوسف نبی کوں ݙیساں، لیکن 10 لکھ اشرفیاں، 40 لکھ درہم تے 100 ہیرے دے ہار، 1000 ݙاچی سونے دی بھری ہوئی، 1000 مشک دیاں ڈٻیاں، 1000 کافور دیاں ڈٻیاں، 1000، اللہ اکبر، ہیرے دیاں انگوٹھیاں، 1000 مخمل دے کپڑیاں دے تھان، ول 1000 گھوڑے، 1000 تازیانے، 1000 رومی کنیزاں، جیڑھی اس وقت بڑی حسن و جمال دیاں پیکر ہن، 1000 فوج دے سپاہی، 1000 ہیرے جواہرات دے قیمتی پتھر۔ اے میکوں ݙیویں تاں یوسف ݙیناں، نہ تاں بھڄ ونڄ۔ اے سستے دور دی ٻولی ݙسی ہے۔ تے اڄ کوئی اتنے نہیں ݙیندا۔ توجہ ہے؟ ݙسی ہک دفعہ ہی میں، ذرا توجہ ہے؟ یعنی 1000 کنیزاں، یعنی ݙوجھے لفظاں وچ پوری سلطنت منگ گھدی۔ اے میکوں ݙیوے تاں یوسف نبی ݙینا، نہ تاں کوئی یوسف نہیں۔ اوں جتنا منگے، عزیز مصر دروازے کھولن خزانے دے، دروازے کھول کے کھڑائے سی مالک دے قدمیں وچ، آہدے ہر شے چا ونڄ، اے میکوں ݙے۔ او آکھے توں غریب تھی ویسیں، مالک آکھے غریب تھی ویسیں۔ تے اڳوں عزیز مصر ہک لفظ ٻولے جیندے اتے پوری تقریر قربان۔ آہدے اتنی دولت لٹا کے غریب نہیں تھیندا جیندے کول اے جیہاں سوہݨا ہووے۔ او کائنات دا امیر ہے، توں پیسہ چا، میکوں اے مہ جبین ݙے۔ جݙاں یوسف نبی کوں گھن کے آئے نا، تے محل اچ وڑے، اڳوں زلیخا دا تانگھ رکھی کھڑی ہئی نا، تے اڄ زلیخا کیتے اپݨے محبوب دا استقبال۔ حسن یوسف پر کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ جݙاں آئے یوسف نبی، عزیز مصر کوں آہدن، بڑے پیسے لائے نی میکوں خریدݨ کیتے، لیکن تیکوں میݙا رب ݙیہدا پیا ہا، تیݙی محبت کوں، تیݙی محبت رب دی بارگاہ وچ قبول ہے۔ ساݙی ٻولی توں نی الا سڳدا، ݙیکھ جیڑھا کجھ ݙتے ای، رب اوں کنوں زیادہ تیݙے محل وچ رکھئے۔ یعنی جیڑھا کجھ ݙے کے آندا پئے نا، اوں کنے ڈبل تیݙے خزانے اچ بھیجیا۔ اوں آکھے، اپݨے خزانچی کوں کھول دروازہ، ݙیکھ ہاں، اڳے تاں ہک آنہ کائنا ہئی، کجھ پئی ہے۔ جیڑھے ویلے دروازے کھلے نے، کمرہ بھرا پیا ہئی۔ یوسف نبی فرمائے، ساݙی ٻولی توں لاویں۔ اے تاں قدرت دی منشا ہے۔ اللہ اکبر۔ اوں ذات کوں ودے راضی کریندے ہیں، ورنہ اللہ دے نبی دی ٻولی دھرتی تے کوئی لا سڳدے؟ اللہ اکبر کبیرا۔ دولت ہی آ ڳئی، پیسے آ ڳئے، سونا، چاندی، ہیرے، جواہرات ڈبل پن، اور اللہ دا نبی وی آ ڳیا۔ تے یوسف علیہ السلام دا ہار سنگار واسطے زلیخا یوسف نبی دے آوݨ کنے پہلے 360 کپڑیاں دے سوٹ سوائی ٻیٹھی ہے۔ کتی؟ سال وچ ݙینہہ 360، تے زلیخا جوڑے وی 360 پہلے سوائی ٻیٹھی ہئی۔ حالی یوسف نبی سن بلوغت کوں نہ پہنچے ہن۔ زلیخا گھن آئی ہے، محبوب کوں ٻلہیسی۔ یوسف نبی کوں دھواوݨ دے پروگرام دے اندر پاݨی دے اندر اعلیٰ قسم دیاں خوشبوئیں، مشک و عنبر سٹ کے یوسف نبی کوں دھوا کے، ولا اپݨے ہتھاں نال لباس پوا کے سوہݨا، ولا اکھ وچ سرمے دی دھار، والیں کوں تیل مبارک لا کے محبوب کوں سامݨے ٻلہا کے دیدار ٻیٹھی کریندی۔ لیکن اڳوں اللہ دے نبی ہن، اکھ جو سٹی نے۔ زلیخا ݙیہدی رہ ڳئی ہے، یوسف نبی اکھ نہیں چاتی۔ بار بار زلیخا اقرار کریندی رہ ڳئی اپݨے پیار دا، لیکن یوسف نبی فرمایا، میں نبی، بابا نبی، ݙاݙا نبی، نبوت دے خاندان کوں داغ لاواں؟ علماء فرمیندن، بڑی او ہک مشہور جیڑھی تساں قصہ سݨدو کہ زلیخا اپݨے نال کمرے وچ گھن ڳئی، ستویں کمرے دے اندر، او شیش محل نہیں۔ یوسف نبی کیتے زلیخا ہک شیش محل بݨایا، ولا اوندے وچ ست کمرے بݨے، ست کمرے صرف یوسف نبی کیتے۔ ولا جیڑھے ویلے یوسف نبی کوں گھن کے ونڄݨ پئی، ولا کئی میل تک فوج کھڑایوس، پھل سٹوایوس، خوشبوئی سٹوایوس۔ اڄ آندا پئے میݙا محبوب۔ اے ہئی زلیخا دا استقبال۔ ہک رات اے جھئی آئی اے، رب اپݨے یار کوں آپ سݙے۔ 27 دی رات ہئی، 27 رجب دی رات، معراج دی رات۔ اللہ جنت دا سنگھار وی خود کروائے، آسمان دا سنگھار وی خود کروائے۔ فرمایا، اڄ ہر بندہ ہار سنگھار کرے، ملائکہ ہار سنگھار کرن، اڄ میݙا یار لامکان تے آندے۔ ایݙوں زلیخا سجوایا مصر، اوݙوں کائنات سجوائی خود رب ذوالجلال اپݨے یار دی آمد دے اندر۔ اللہ اکبر کبیرا۔ ڳالھ کوں مکاؤ۔ جݙاں ستویں کمرے دے اندر زلیخا گھن ڳئی تے ہر کمرے کوں کنڈی تے تالا، ستویں کمرے دے اندر۔ تے اڄاں زلیخا ٻیٹھی ہئی، اوں اقرار کیتا۔ عقل مند را اشارہ کافی است۔ اوں جیڑھے ویلے اقرار کیتا، یوسف علیہ السلام سر جو چاتا، سامݨے بابے دی روح نظر آئی۔ یعقوب علیہ السلام فرمایا، کوئی راہ نظر نہیں آندی، گھبرا نہیں، توں بھڄ دروازے والے پاسے۔ ان اللہ علی کل شیء قدیر، او رب ہر شے تے قادر ہے، توں جو بھڄسیں، تالے ترٹسن، دروازے کھلسن۔ یوسف نبی جیڑھے ویلے بھڄن، تالے ترٹدے ہن، دروازے کھلدے ہن۔ آخری دروازے تے جیڑھے ویلے پہنچن نا یوسف نبی، اللہ اکبر کبیرا، دروازہ کھلے، تالا ترٹے، پروں عزیز مصر کھڑا ہئی، ایݙوں زلیخا کھڑی ہئی۔ اپݨے آپ کوں بچاوݨ واسطے زلیخا آکھے، عزیز مصر، اوں بندے دی کیا سزا ہے جیڑھا تیݙے گھر وی رہوے، ولا تیݙا نمک وی کھاوے، تیݙی عزت دے اتے حملہ وی کرے، اوندی کیا سزا ہے؟ کوڑے یا قید؟ پھانسی والی ڳالھ نہ کیتوس۔ توجہ، ݙو سزاواں، یعنی الزام وی آپ لایوس، سزاواں وی آپ، کوڑے یا قید۔ پھانسی نہیں سی آکھی۔ علماء فرمیندے نے کیوں؟ آکھیس جیکر پھانسی آہدی ہے تاں آپ مردی ہے۔ پیار جو خود کریندی۔ جݙاں او اے ڳالھ کیتی، پچھے عزیز مصر آکھا، اے جیہا بندہ جھوٹا نہیں تھی سڳدا، زلیخا کوڑ نہ مار۔ اوں آکھے، نہیں، میں سچی ہاں، میں گواہ ݙینی ہاں۔ تے جیڑھے ویلے اوں آکھے نا، میں گواہ ݙینی ہاں، تے ایں ݙٹھا یوسف نبی کوں، تساں گواہ؟ فرمایا، اساں ہی گواہ ݙینے۔ ہک ٻچہ ماں دی گود وچ ہئی۔ یوسف علیہ السلام اشارہ کیتے، ٻچہ ٻول کے آہدے، جیکر قمیض اڳوں پھٹی ہووے تاں یوسف دا قصور، جیکر پچھوں پھٹی ہووے تاں زلیخا دا قصور۔ جݙاں ݙٹھو نے قمیض پچھوں پھٹی کھڑی ہے۔ جݙاں قمیض پچھوں پھٹی کھڑی ہے، اللہ اکبر۔ اوں آکھے، زلیخا قصور تیݙے۔ لیکن محبت کریندا ہے، ذال نال پیار کریندا ہے۔ نکھیڑا ہوں ݙیہاڑ تھی ڳیا جو سچا کون ہے، جھوٹا کون۔ لیکن زلیخا دی محبت اچ آ کے عزیز مصر یوسف علیہ السلام کوں جیل اچ پا چھوڑا۔ جݙاں یوسف علیہ السلام جیل اچ ڳئے، عرصہ گزر ڳیا۔ ولا ایں آکھا یوسف علیہ السلام کوں سݙ آؤ ٻاہر۔ کئی سال گزرݨ توں بعد جیڑھے ویلے یوسف علیہ السلام کوں سݙݨ واسطے نوکر ڳیا، آؤ سئیں تہاݙی سزا مک ڳئی ہے، بادشاہ سݙیندا پئے۔ آپ نے فرمایا، ایویں تاں نمی آندا، اوکوں آکھ جیڑھا الزام لائے وی پہلے دھو۔ ولا سمے۔ اللہ اکبر۔ لڳا الزام یوسف علیٰ نبینا علیہ الصلوٰۃ والسلام۔ پچھے زلیخا کوں سݙا، اوندے سہیلیاں کوں سݙا، اوندے سہیلیاں اقرار کیتا، زلیخا اقرار کیتا جو اے سب کوڑ ہے، یوسف نبی کل وی سچے ہن، یوسف نبی اڄ وی سچے ہن۔ پچھے اوں آکھا، یوسف نبی کوں ایویں نہیں گھنو، ہݨ کھڑاؤ فوج، ولا پھل ݙیو ہتھ وچ، ولا مشک دے چھڑکاؤ کرو، تے یوسف نبی کوں ٻاہر گھنو۔ اس ٹھاٹھ باٹھ نال یوسف نبی جیل وچوں ٻاہر نکلے۔ عزیز مصر استقبال کیتا۔ اللہ اکبر۔ ول اوں یوسف علیہ السلام کوں اپݨا مشیر بݨایا، وزیر بݨایا۔ آپ جیڑھے ویلے مر ڳیا، یوسف علیہ السلام مصر دے حاکم بݨے، مصر دے، اللہ اکبر، حکمران بݨے۔ تے ملک اچ قحط آوݨ کنوں پہلے یوسف علیہ السلام کوں جبرائیل ݙس ڳیا، ملک اچ قحط آندا پئے، لہذا اپݨا بندوبست کر گھنو۔ آپ نے گندم دے جیڑھے، اللہ اکبر، پھل ہونے، انہاں کوں کٹ کے وچوں گندم نہ کڈھی، انہاں کوں کٹ کے بالیاں، انہاں کوں سٹاک کر کے رکھ ݙتا۔ تے ملک اچ پہلا سال جیڑھے ویلے گندم قحط پیا، لوگ آئے، انہاں آکھے، سئیں قحط پئے ڳئے، تہاݙے کول داݨے ہن؟ آپ نے فرمایا، داݨے ݙیسو، تساں کیا ݙیسو؟ انہاں آکھے، پیسے۔ پہلے سال انہاں پیسے ݙتے، ݙوجھے سال ول قحط پیا، ݙوجھے سال، اللہ اکبر، انہاں اپݨیاں جائیداداں ݙتیاں، تریجھے سال انہاں اپݨے نوکر تے چاکر ݙتے، چوتھے سال، اللہ اکبر، ولا انہاں اپݨے جانور ݙتے، پنجویں سال، اللہ اکبر، انہاں اپݨے ٻال ݙتے، چھیویں سال او اپݨے آپ کوں ݙتی کھڑن، ستویں سال او آہدن، اللہ اکبر، مال ہی ݙتی کھڑے ہیں، ٻال ہی ݙتی کھڑے ہیں، آپ کوں ہی تہاݙے ملک کیتی کھڑے ہیں۔ یوسف علیہ السلام فرمایا، ایہو شعر ہئی، کݙاں ساݙی ٻولی لڳی ہئی، ہݨ آپ وی میݙے نوکر ہیوے، جائیداداں وی میݙے کول گروی، ٻال وی میݙے کول، ذالیں تہاݙیاں او وی میݙیاں نوکراݨیاں، اور ٻال تہاݙے او وی میݙے نوکر، تہاݙے خادم وی میݙے نوکر۔ لیکن میکوں تہاݙے جائیداداں دی لوڑ نہیں، اپݨی ہر شے چا ونڄو، گندم وی چا ونڄو۔ اڄ میں برقع لہاوݨے، بݨاؤ مجمع، میں یوسف نبی کرویساں دیدار، جیڑھا میݙی زیارت کریسی اوکوں بکھ نہ لڳسی۔ مجمع بݨا، سٹیج رکھ ݙتا ڳیا۔ اوں سٹیج دے اتے جیڑھے ویلے یوسف علیہ السلام ٻیٹھے، آپ نے پردہ ہٹایا، تاں علماء فرمیندن، 14، 14 ݙینہہ بندے یوسف نبی دی زیارت دے اندر ایں مستغرق رہے، نہ انہاں کوں ٻالاں دا ہوش رہیا، نہ ذالیں دا ہوش رہیا، یوسف علیہ السلام دا دیدار کریندے رہے۔ اللہ اکبر۔ ول یوسف علیہ السلام دے بھرا آئے اناج گھنݨ واسطے۔ ول یوسف علیہ السلام اپݨے بابے کوں ملے، کیویں ملے؟ اے ایسا طویل واقعہ ہے کہ اگر میں ایکوں 3 ݙینہہ تک مسلسل بیان کریندا رہواں تے ول وی نہیں مکݨا ایں۔ اللہ کریم ساکوں نیک صالحین دی محبت دے اندر زندگی گزارݨ دی توفیق عطا فرماوے۔ نبی سئیں دی پکی سچی محبت نصیب فرماوے۔ صرف محبت دے نعرے نہ لؤں، عملی طور دے اتے وی محبت کر کے ݙکھاؤں دین متین دے اتے۔ اللہ اکبر۔ اللہ سئیں ساکوں استقامت پذیر رکھے۔ اللہ کریم ساکوں محبت رسول دے اندر موت عطا فرماوے۔ جنہاں دوستاں نے، بھراواں نے اہتمام کیتے، اللہ سئیں انہاں دی اس کوشش کاوش کوں اپݨی بارگاہ وچ قبول فرماوے۔ جیڑھے دوست بھرا ٹر رہے وے، اللہ کریم تہاکوں قدم قدم دے اتے اجر و ثواب عطا فرماوے۔ محبت بھرے نعرے دا جواب ݙیو چا، بھائی اجمل صاحب کلام سݨاون چا پچھے۔ اللہ اکبر۔